الزول مساء الخير مرة في الأول مرحبا يسوينا غير نوفا نون الثاذيان تسريد سي المغربية سيكيان سي فرنسا الساكينيا الأربعة 15 دي يناير 2022 الساكاد مسلاي غا فاطاس تنقيضين يشد النهار ونرا سارتيا بلا شي كنكمل مسلاينا غا فوسيوري فاكيا المشاورات يكفدا وسلوا يدبو البوفوار نص عليه مول الجزائر تبون ساكينيا يملال ديالنا كيت يوسف الخطيب بونتون السينارا الى الشيف دو ريجيون كاتريام ريجيون الاوليه هيستوريك 94 لوان طراد مع 54 الساقي ملاليت مشاورن مسلين يوغ الحالي ظليو يملال يوسف سفيان جيلانيه سلاوس اللي يملال مولود حمروش سينا كين يملال رحابي يرزا سخا من طلب الابراهيميه سينا كين دعنا كيت يملال اللي تيكل تمزردوك بن بيتور اشوغار وكي سقسينا اشوغار تبون ولا يقرا يقيني شو حسافن خاصو ما يتزالم خلاف الفلاسن غير لي بيرسوناليتي بوليتيك نعدود ماون نت سيرتي ثا شوغار ديال الوقت كي بدات ذا شو دي سويا نو ديفوا ديالي بعد مي كدا اسوري فاكي انديريكتومون مزمدينيا المشاورات نار ديالوغ يا ترى سي ان ديالوغ انديريكت نار ذا مونولوج تصدق قبلك ذا مونولوج يكفدا بونيك تحويسن على حساب بوليتيف على الناس سيرتي دير افلا ليجيتيميتي خاطر والي توق ذاك لا ليست الجريده بوي ذا يولي مقروث غزيفث انا رجو دي ساعتين ايديس دونا دي ملال الطاس يوغ الحالي ضليت على تسو سنفوتيه من الكريم يونس كريم يونس انا كيت كتفني قال لو بانال لو فامو بانال دو ديالوغ من اللي تضلي دونك اشوغار هاد المسلي ديالنا كيت غاف شنقريحه الساكي شنقريحه يخمدن ديسكور ديالنا كيت لو انت رزا اكف اللي غير 18 عسكري و 4 دي ورقله الساكي بليك العسكر والشعب معاون يوكن الساعة دين الشدة يتدار الجزائر مزونه مكن تموه الجزائر تفوت شي شدة ياكيا دونك شنقريحة يمسلاي زبادي نسي لا دوزيام سورتين شنقريحة الشيف ديتا ماجور بار انتيريم اد مسلي فلاس انو غادي انا كي تغير تيرزا يقفدا غير ليا صبري بوقا دوم انا غلا في المون باران الجزائر يقفدا ناخذ بويت تيرزا تيبوين غريه ثم ناخذ السعوديه ياخذ ابو ظبي ثم ناخذ الامارات تاع شو غار ديال الوقت كيا تصدي يقارن بالليك يروح يوكل هذا مشاورنا غف الزمام لا ليبي مشى تصدي يقارن بالليك الجزائر الشقاع بوقادومي وكن خرصوم السعوديه والامارات انا دعونا بعد اش طح استدرمت يا وكد فانسي شده زابك الجزائر تيدير شده يتواخن قن نت ذا مساع ادنو غاد يعني كيت الاخبار كي دايرين كنتورا بارامون دي فكاثم دي ذاك الطاسي بوين الكوميساريه بعد ميدلينون جموع ذي ومراح السعيد مقبل تلقيضين المساكن في قول الحرمه ديال ذاك بلاطو نعاتي لي يدي ذاك بلاطو مساح ماما يحيى تن حماما الزول تنمل من قبل العرض نعس قسم كاس باسكو مولا مي سكي وي صحتي دار تذويل تاكي يعني نيك دينا عزول فلاش عزولين في كوني اما سور لو بلاطو اما بقى بار تليفون وديني اسقسم كاس يوكي المغاربيه اي في كوني يركلين لي زالجيريان يركلين تنمير تمسا يحيى تن حماما كذا يدي يعني مس اعرف عزيا دار الزول ثلميرث اسقسم كاس اسكوسم كازاسمان الزول ذا مقران ثنمر تم قران المغاربيه المعرض نون الزول حمامه اسكوسم كاز مشى من تواشلتين اسكوسم كاز يمدوكلنا غتن ولا غتن سي تيزيوزو ناغ سي كندا الزول ذا مقران في اللون واسكوسم كاز ام كونوي ام يقرب نون تنمير تمس عرب عظيم ما قال لي يدي استوى التليفون سي كندا ماس حسن موسيا حسن الزول ثل ميرت من قبل العرض ناس اسكوسم كاز Azul Slimane, Azul Flakakoya, et puis ça me fait plaisir d'être avec tes invités. Maintenant, il aime bien, Amqran Arad Azik, ce grand militant de tous les temps. الميرث مس حسين موسى يعطيك الصحة ما كان اللي يدي الساون سكايب سيدي زوزو متر مجيد حشور مجيد الزول ثالميرث اسكوسام كاز الزول في اللون كليا صفر حدا مقراني ميدان وروان سا في توجور بليزير سي ان اونور تمثيل المغربيه سينا كور يعني كندير بلاطو كذا قشيشين كندا ديك الشيء سكوسام كاز ان شاء الله صحه ولهنا ان شاء الله هذا سكوسادي وين وكاكي ما كنضروح ثالميرث متر يعطيك الصحة قبل ما نفذوا نسقر شين ديو فرانك وكان واحد وليه ثورق ثاقيه يدخل من دوك الناس يرى من الزاويه يديوالو غير وين يشوف فن الناس سيرتي سينا كين نفذوها مسلحي
عبد المجيد تبوني شقع صبري بوقدوم انغلف الامور نفرض ذوك نفاذ ورنسان الشرعيه على حساب سرثيا غار تمورث السعوديه ياك تسمورث الامارات ثير تزاغن بوقدوم تينا ريدو من 3 بوسان وعلى حساب نكرا مسناون تشود غار سنات تمثال 8 زوث تدمسا تزغانت تسيدير تمورثنا غالا دغا غين يعنان ثذريم تيمين حصى لكن الخزينات فرغنت غفاياكي تبوني شقع بوقادومي وكني غا هذا ذي السوثر المعاونة غار سنات نتمورا ياكي الا دغا مرا نحصو لكن السعودية ذا الامارات سيني شريكا مقرن الجزائر اما ذكوين يعنان تسرثيث اما ذكوين يعنان ثاذمسا تمثالتي السناث تزغانت ذي الشدة على تسيدير ثمورث ليبيا غفاياكي صبري بوقادوما هذا دي جفذ تمثالتاكي يكذويذ إيا رايمنال ذي ثريدز ياكي أنقيم ذكوين يعنان ثمورث ناغ تزغانت تسيدير ثمورث ليبيا غادا نسم كثير ذاك تبون من بعد منال جاويش أغلو ياكذ السراج أذي منال أنجيلا ميركل الحد إيدي ثدون سواكا تبوني فغا غادي فكن ذاكن لا دبلوماسي تمورتنا تسيني ديوغالن سلجهد غار والنار خاصو لما وياض ولان ذاكنا ياكي غوي الصحراء إمي غالجزاير تسمكارو كورن مقرن ذكوين يانا نتسرثيث ان فرا سكوا سميغيث نداه ثيراولا ان فرار إمي غامورا مقران دكوكدوذ مازاليث ذي فرا يغنزا سكراب وين يشدن غارو ذافون هيا كي غداين يعنى الامور ان فرا ما الا داين يعنى الامور داخل نتمورثنا عبد المجيد تبون مازال الا يتكمل ذي 8 ليينينس ياكو ذكرا بوذ ماون ايسرثيون هيا كي مره يوكني اذياويغ الشرعيه ايفا لا يتسناثي على حساب سرثيون هذا فو مازال لا يتسدو ذي ثوريقة بوفريدينس ذو كواهيلينس يبغى غادي يبدل الشغال أكن يتسعد الحال أيا كي داين يوهي يغنزا ويذو ثلاثة دي قرية للجماعة ذات 3 ولاش تفرث ألما روحن وسرسن دوين راي نيغوسيين غافر واحد نسن أين النظام مرة تيكركس تلميرتي ناسيرا في طريق ثاقية لكن زوارا ديكيس نعد تمدي ذاك تخلط شوية ديال كايث ابارامون دينا قمراح السعيد مقبل الا ابارامون قمراح السعيد مقبل يغال لما نستخدم الغيث نستخدم لا فورس تاسي بور الكوميساريا دغا نعد يخبر كي ديال كاتورا دغا ديك ثاني ناس السريد سيف كايث رياض بو كرارا نتا ميلاتو يقدش كوين يعني انا موسويا رياض الزول تلميرت من قبل العرضنا الزول الاول تنميرتي يكون يديروا عاد ميرسي تنمير ذا شو قدرنا هذا سقسين والسري رياض ذا شو قدرنا تبدي تقدي في قايت بعد الساعه قمراح السعيد مقبل ذا شو قدرنا دينا بارامويا راسومبلمون ني مغناسون سينا كاين على حسب السري ديفاني سرداسن استخدم من الغيظ بوين ميم كرا لي ميليتو على الكوميساريه ذا شو قدرنا بدت دينا رياض Donc il y a eu une arrestation et il y avait un militant arrêté donc on l'a pas su. Donc, il y avait des publications sur Facebook qu'un militant activiste a été arrêté. Il avait dit que la justice le procureur de la République est ça. Donc, il y avait un appel pour un rassemblement de soutien à l'arrestation d'un camarade d'Aïna. Donc, il y avait effectivement, il y a eu un rassemblement de la place de liberté d'expression Saïd Moukbel. Sur place, lorsqu'il y avait un monde, les jeunes d'Ina, il y avait beaucoup de monde quand même. On a initié une marche en allant vers la justice de Béjaïa. Dans le commissariat, le moment où le tour, le portail de la justice, il y avait les forces de l'ordre du fond. Ils ont utilisé la répression. Ils ont tabassé les premiers qui étaient là-bas, les jeunes. Dans le portail de la justice, donc ils ont dispersé la foule et on s'est donné rendez-vous tout de suite à notre rassemblement. C'est initié tout de suite vers la place de Saïd Moukbel. Donc sur l'instant, on vient de les libérer. Donc, et parmi les arrêtés, il y a un jeune, il est photographe. Il est surmuyé, c'est un activiste, il travaille beaucoup plus sur la photo, le Facebook, et ainsi de suite. Ils ont dispersé la foule. Sur un rassemblement parce qu'on n'a pas encore l'information de ce militant.
Voilà à peu près ce qui s'est passé. 45 minutes à 15 faire de Kérifgay. اسك لك هدي فانك اسك ساعه كي الاخبار ذاكين وكي بوينا كي خرجوا مزمات فانتام دي تاكيا ادني تشوفوا France, c'est bon, ils les ont libérés. Ils des PV, ils ont pris ce qu'il faut prendre comme information. Ils les ont libérés, ça va. Mais oui, l'initiateur, ça veut dire, sur lequel nous allions faire le rassemblement de soutien, mais elle est encore de la justice, apparemment, d'après les dernières informations, lors de l'arrestation des quatre, اللي ساعدت ديريكت الاستعجاليه اللي عديتها من الدفاعيه دونك سورة تنقل الاودينس يكون وكاثرة تكمل نجمع نون قمراح نساعد مقبل. Oui, parce que tu sais, le système algérien, même dans la politique générale de Mours, moi, je remarque chaque fois qu'il y a une action, il crée un petit problème pour gérer le petit problème. C'est pour soutenir l'arrestation qui est arbitraire pour nous, pour des publications sur Facebook, comme tous les Algériens hiérarchistes. Depuis le 16 février, les gens publient, dénoncent, travaillent sur Facebook. Ils l'ont arrêté, d'après les informations qu'on a eues. Il a été arrêté par rapport à certaines publications qu'il a fait sur Facebook. Donc, sur un site, qu'est-ce qu'il va y avoir de nouveau d'un moment à l'autre? Voilà à peu près, qu'est-ce que... Hein? تلميرث يعطيك صحة رياض بكرة نسلم ذاك الامور دوالنا غير بدق نسندي في كايت ونسلم كلا بوين سلفاطر الحبس ادفاع تلميرث الرياض يعطيك صحة. الور نبداو نديو فرن نقدم كره وكات تبداو سي كندا ماس حسين موسيا. الور تبوني فدا سوري فاكر مشاورات الساقيه يملال يوسف الخطيب مع ديمي قمنا كثورا نيك نستا بود ماون جالس نحمروش اكوا جو تبونا ماس حسين موسيا ذا شو الطريق ذاك بوفري التماينوت يقفز تيستخدم البوفوار كي وكذا يرز يقيد الدنيا يبغى ينا موسويا كي المشاورات هاكي. وي سليمان كاكي سلغاكين داكور encore une fois جبنا الكل اش فرد مني سليمان يا جماعه عجبوك الدائره تاكي ماشي ما تربورو تجي في غير باش تكتم هذا عمر هكا تقول ني اريد غير هذه كلمه العبيد طول حياتي جو با دونوري ان ايترنال اسكلاف. جو كروا كو الا خاصك تبون ابي فهم باسكو مثلا اللي باغي مليح ورد بريد مليح هذا الابلاغ وأماكن يصعود الظروف والرجال يغرون الدائرة التاكيد. سي كذا كي تسجيل ربي عرفة تاكين وجابة بيدور نطاق إبراهيمية مع رحابي مع الدنيا مع يوسف الخطيب ومانيا ما تنير كونتر كل يوم يتعامل ريسبونسابيليتي الناس كل يوم يزرع عند ريسبونسابيليتي عند الكرام il est responsable de la mission à يخدم وبريد البولاتي يتعرف c'est son problème. نكون هي ساكت نقار يمكنني بيرسونيلمون او مون بروبر او نون دو تو مي زامي سناري يكشمل دي لينو البولاتي كنتي من التعريف هذا خاطش ويران سوزوز الداير تودي لي ليتا ماجور الارض كورا يبغى يدير السلك الخطيب نخدور مع جعفر avec tous les respects devant les personnalités. Et son Habib est connu pour son militantisme dans le passé, sa contribution à l'époque de la Révolution. Il a dirigé même la Wilaya 4. Il était un macronoplan, il était candidat aussi à la présidence en 1994. Tout le monde a Allô? سلاكين يا مسموسي. سؤال نهائي هو يا ربي يركز مدينة ريتروفون الطبون أو يا ربي هذا الميساج اكزاكت موجود بيان كو ان ميساج موجود يزرع الطبون يزرع باش تبغاو كيما يزرع الكلمة الروح مي طبونا كاساكين يبغى تداوي الوقت يتنادين مش ريسبودري إيمانيت بالباس ماليتيميتي يتنادي مالي سانشرا على non immédiate la légitimité écoute ça parce que la légitimité ne se mesure pas au deux tiers en trois quarts dans cela ou tu l'as ou tu ne l'as pas. Il me semble qu'il est تبونا كي نوجدها لا légitimité. مي جوستومون تيسعره انت تقلبي مس حسن موسي مري ميقولا يوسف ميقولا سرضيد لا جوستومون انت تقلبها في الشرعيه والشرعيه كي بغانا نسفكن
واذا يتوحسب سوا دي زون يقيد الحركه مومون دوني حمروش ماس حسن موسي انك ما من كذا واحد سي تيكدو ذا وزمير كنا تخدم غير الشعب باقي الدوله عنايا وذا فوياكي حياك حي ولا تيضلي وتولى بليك يا ان كونتراديكسيون الديسكور بوليتيك والسقيم يوسف الخطيب شحال ذي عمريس مازال لو ريجيم كي يتوايا لونسيان ارشيف نيو اشو غار الواجي السقسي إما غتساكين وكذا السقسي موجود الجزائر يعني من وهم في قرينا عن طرف سنين في الدوم امش حملوا شاكين إنا يغتر الهضوريون بالوقت على فيت ليكسيون دو ديسمبر الناس يقول لك غادي تفراني باكين هذا وي بعد الحوايج غادي تقرا الكلي التاجين برومي كلاكمون دو دوا يروح غادي يقرا طفوله كين كم تنصر ابراهيم يوطا كم كاتب باقي ريسبكتابل خاطر محترمين معليش داغني اون سو دوموند يعني تشوف هذا تشارك سنين ساكنه في الجزائر تشارك سنين اللي تطبق واش تطورهم يزرع باش تبغى الحراك يزرع باش تبغى لا ريفوليسيون باسيفيكاتيف يزرع باش اللي تبغى لا كازي توتاليتي دو بوبل الجيريان القرن دابا نروح تدريب السيان باش نخدم لاسومبلي بوبولار تاع السيان باش نريتيو الكونستيتيوشن سيرياس نيتيستي ميزانان بعد اريد انكلوزيف دو تو لو بوبل الجيريان دو توت لي توندونس الجيريان دو توت لي ديمونسيون الجيريان ونروح نبداو في فري ريبوبليك ديموكراتيك غتسقط القوانين ويلي القانون في الجامعه الكليه ما تكشيني هذا تاع الصوت اللي كاين باسيكير نو دونك كما كتكرا يبغى غادي يخدم ايماني في الكتل يبغى يفتلو ايماني سافير كورير لي جوان ديال التاويون غادي تختارين غادي تاوي مشى يفتلو ايماني غادي تسكن لي تروبينيت et en même temps il pense en faisant appel à des gens intimes pour le système etc. يناس بناك غادي يسوفليغ الحركه كي بناك لا ريفوليسيون باسيفيك تاعو الباسا كاريتي ان تي با بلوس كو شفين غادي تورنيغ شويه نتايا غادي تستفيد باسكو الجزء الجزائر الثاني الي اوني الثاني فونكسيون يدرا ثاني تدو ولا شو راك المغربي تاع المناطق كم يدير مسح حسن مجرد خلاد ولا غورك هادو هذاك بلاطو مسيح حيت نحمم دونك البوفوار كي تقلب ديال بحال سيرتا ليجيتيميتي يوغال لونسيان ارشيف خذ زاتني تقديم يجبد حمروش وين يسوهم لك حمروش باسكو حمروش ينا ديجا ديسكور يروح ماكني بدي السقيمي يوسف الخطيب نيك نسا بود ماوني ظلي مي كريم يونس ناكيت مي بن بيتور اشو غرا كذا شو تسكا استراتيجي داكيا لا نوفيل بوليتيك كي كفداو ذا كاين الجزائر سلم داد نتبوني هذا بوياكي النظام كي لا بو سو ريجينيري دونك يغار داكنيلا دونك اقلع دي العهده الخامسه سون بوتفليقه الي كونكريتيزي ثغارت الرند لو مور ني ميتويان pour voilà mettre derrière l'armée سلطة الأمر الواقع on est face à un président désigné qu'on le veuille ou pas là les visites qu'il fait en aucun cas lui donne de la légitimité. Pour moi, ça ne donne pas de légitimité parce que au nom du peuple, le peuple. Donc il n'y a aucune légitimité dans ces consultations. Peut-être le meilleur Dixon, il va exposer encore une fois, avec une bonne foi, les revendications du peuple. Par rapport à Hamrouch, il a demandé des déclarations suite aux visites. Hamrouch n'a pas fait de déclaration. Sauf Hamrouch. Oui, sauf Hamrouch. Sofiane Gilali, donc il a dit, donc il maintient aussi la revendication, la libération des détenus. Après, autres qui en découlent, c'est la plateforme, on a le contrat du peuple. Mais Mouloud Hamrouch, il s'est exprimé. Je pense avec des mots très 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 forts quand il a traité le système d'anti-national, d'anti-politique, d'anti. Donc je pense que Sadwick disqualifie avec des mots très forts حمروش شو عرفتي ولا سقسي شو عرفتي فوالا شو غادي يروح يسولس يروح تبونا ديال قبل بيتيتر سي حمروش غنروح على ترانزيسيون غنروح على تونس الله يعطيه سوف دي محبس سوف ليبيري les médias. Malheureusement notre système il continue de travailler dans le secret total dans un secret donc on ne sait pas il y a pas c'est pas télévisé on n'a pas vu voilà.
Et puis, Hamrouch, il n'a rien déclaré, il n'a pas encore fait des déclarations. Peut-être ce qu'il a proposé, ce qu'il a dit, ce qu'il a remonté comme revendication du peuple, je pense qu'il a une position claire. Du moment qu'il avait dit, même élu, même président, je ne peux pas faire quoi que ce soit, je ne peux pas faire bouger les choses. Donc là maintenant, il me semble qu'il va dire des choses, il ne va pas changer de position. Hamrouch, il me semble, c'est un homme d'État, c'est un homme politique. Et il avait, mais il ne cherche pas un poste, il ne cherche pas un portefeuille. يا شو عرفتي قبيل دي مومك نقدر كذا قلت حوسه في الشرعيه الشعب يفوتنا في الناس 5% شو عرفتي قبيل يا شو غار سفيان جيلاني يعني كيف Moi je le dis et je le redis, Tebboune n'a aucune légitimité attribuée par ses visites, par ses personnalités nationales. Aucune de ces personnes ne lui donne la légitimité ou تسايرة شرعية صندوق ou تسايرة individuellement par des personnalités. C'est le peuple en tout en bloc, avec une défare tout en bloc, qui peut donner la légitimité. Mais par contre, ces visites, après on est dans une, on va dire, en affrontement pouvoir et peuple. Chacun, on a une certaine liberté de discuter, de parler et de voir qui on veut et d'accepter ou de ne pas accepter. Mais après, il ne faut pas focaliser sur les consultations. Il n'a pas appelé pour le hiwara. Il les a appelés pour consulter, pour peut-être voir leur avis. Mais après, lui, peut-être il a une feuille de route, malgré ce qu'on va lui apporter comme revendication du peuple, il ne va pas les accepter parce que, surtout si la main du militaire, elle est au-dessus de ses moyens, au-dessus de ses décisions. Donc Hamrouch, je dis que c'est un homme d'État, c'est un homme politique, il a une crédibilité, il sait un charia des chab, il sait un misdaqiya ma'a chab. Je ne pense pas qu'il va trahir ce peuple parce que j'ai entendu, voilà, donc il y a une personne au téléphone, alors qu'elle essaye de surfer par rapport à Aït Ta'li qui a rejoint le pouvoir avec un portefeuille de ministre, soi-disant dans l'économie, dans l'industrie, alors que ce qu'elle dit contre Hamrouch, non, mais soyons clairs, nous, on est dans une situation, on est révolté, comme dit Albert Camus, il n'y a pas de retour en arrière, mais il faut qu'on regarde droit les choses. La légitimité, elle se donne par le peuple. Et via les urnes, là, les personnalités individuellement n'ont pas cette possibilité. Donc, il n'y a pas de légitimité à Tebboune, un plus ou une valeur ajoutée. Il n'y a absolument rien du tout. Donc, et ces rencontres-là, moi, à mon avis, on ne lui donne pas plus qu'il faut, on va dire, politiquement ou dramatisé même. Donc c'est les avis qu'il veut voir. Et de l'autre côté, donc d'après les déclarations, on a remonté les revendications, on a parlé de la situation, mais ça reste. On attend. Moi, personnellement, donc j'ai lu et j'ai écouté les déclarations des autres. Par contre, Hamrouch, il n'a pas encore déclaré. Mais je reviens à la question pourquoi il a été, pourquoi il a répondu oui à la visite. Pourtant, il a été appelé par le peuple. Alors, Talb el-Ibrahimi, il est en état de faiblesse. Il est malade, peut-être humainement, parce qu'il ne peut pas se déplacer. Oui, rien n'empêche, oui. Donc c'est des hommes d'État, donc ils doivent parler de la situation. Elle n'est pas facile, donc elle est abordable partout, hein, donc même à l'école primaire. Donc il aborde la situation, c'est tout à fait normal, mais ce qui lui a il lui a répondu quand même, il insiste sur la cohésion et il insiste sur le fait aussi de prendre en considération les revendications du peuple et de lui répondre. Donc je reviens pour Hamrouch, pourquoi il a été. Moi je sens qu'il y a
il y a quelque chose, et quelque chose qui dépasse, il est nationaliste. Je pense il a senti... Non, je ne défends pas Hamrouch, mais je suis aussi nationaliste et je n'appartiens à aucun parti, ni à aucune idéologie, donc je regarde les choses en étant un élément neutre. Ce qui va avec le peuple et ce qui ne va pas, et ce qui va avec le pouvoir et ce qui ne va pas. Donc le fait de ne rien déclarer, c'est que ce qui l'a amené à ce système ou à Tebboune, c'est des choses qui pèsent lourd et que Tebboune ne peut pas répondre sur place. Donc il attend la réponse. Et pourquoi il a répondu à cette visite? C'est pas une trahison parce que j'ai entendu ça. C'est pas normal et c'est pas vrai. C'est pas vrai. L'acceptation. Parce que demain aussi, peut-être, il va appeler Bouchachi. Est-ce qu'on on va dire, c'est un militant, c'est un ancien avocat. Moi, je suis élément neutre. الشعب ثين قبلي الشعب شو بقول ثين قبلي وقلت تروحوا نهضرون ونزار هضر سيسم الشعب Ce n'est pas un dialogue, c'est des consultations comme on les appelle. Je pense que de bonne foi peut-être ils ont rapporté encore, ils insistent sur les revendications du peuple, mais après s'il y aura une négociation, moi je suis pour la négociation, une négociation avec des conditions et avec une bonne foi, en ouvrant d'abord, qu'il nous laisse parler dans les médias, dans les journaux, qu'il nous laisse les chaînes de télévision ouvertes, qu'il arrête les arrestations arbitraires, qu'il arrête la pression sur la capitale et qu'il ouvre le droit à s'organiser en parti, en association, en syndicat. Donc il ouvre la scène politique à tous les Algériens. Et en primo, sans discussion, et ce n'est pas un préalable, mais c'est une obligation, la libération de tous les détenus d'emblème et politiques. دونك السوري فاكر المشاور تيبدا تبون لا ليست مقروطه لا ليست مقروطه زعما ديت ميم تي سوربريز ابارامون يخبر دي فانتورا كان انا نسطوق يزو بدا السول وقيلا ثنا توالي تبون ديالنا كيت الور شو ساك طوريق ثاقي تجدت ودافو شو كتولر سنمرتم قرانتي من دوكا اللي يديف كان كاكي الخيض ادافو يسوي الفار يتكركس des faux dialogues, des fausses négociations, des fausses conférences nationales. En 95, 94, du temps de Chedli, il y avait une conférence nationale. Du temps de Zerouel, kif kif. Soit le FNARDARNI, des fausses, et la Constitution. Tout a été, en réalité, maintenant, le dialogue en lui-même, par principe, le dialogue est une vertu civilisationnelle. Le dialogue, toutes les révolutions, toutes les guerres finissent autour d'une table. Qu'on le veuille ou pas, la façade civile du pouvoir réel en Algérie. La façade civile du pouvoir réel en Algérie. Et le pouvoir réel aujourd'hui des Dzaïr, et qui est ماشي اللي يكون يحكم انت مورد. اي قال تبون هذا نفوتين في الشعب. تبون يزرع بليك ويسعى على لا ليجيتيميتي يعني بوبولير. ماشي الشعب يفوتان فلاس يزرع لارمي اللي يسفدن. Aujourd'hui il est en train يتنادي les historiques, يتنادي les anciens. ما يروح على الخطيب، ما يروح ويروح à la révolution. يروح أرويجي. Ça me rappelle. Ça me rappelle الوقت اللي اني تنادين في محمد بوضياف الله يرحمه، تنادينا في حمد الله يرحمه. Donc ça me rappelle pour se donner d'abord pour gagner du temps وسعد الحق حمامه pour gagner du temps et ensuite pour se donner une certaine légitimité. عقله غنتنادي في فراث. Maintenant c'est plutôt crédibilité que légitimité. Moi, je préfère dire pour être un petit peu crédible, parce qu'il n'y a pas de confiance. Il n'y a pas de confiance. Donc, promet une nouvelle constitution. Non, là, une révision constitutionnelle. Est-ce que une nouvelle constitution? La révision constitutionnelle, pour votre information, il est des guerres.
à la tête du العرب Pagé. يقوم يتحمد يحيى en 2014 يعطيك 2016 الصحة العرب déjà en 2014 يتكاد la constitution de 2016 يتكاد la constitution de 2016 بديت تبغي واكي اكدي سوفر une constitution انذا يفك الحق الشعب الجزائري انذا il va tenir compte des revendications du الشعب الجزائري. Donc aujourd'hui le système dans le système خدم pour le système. Donc tous ces gens-là, en réalité... اسمح لي مسار الملكي سفيان جلالي يظل قيمة هي الساعة و50 دقائق ولا غيساعة النية ورقزاكي إن يدثنا السفراء كي محباس هذا اللي بيرا غمسة هذا خدمة غاد فنعة غاد لما يسعي une volonté politique, le pouvoir. Tebboune n'est qu'un maillon de ce pouvoir. C'est un élément d'un pouvoir, Tebboune. Ce n'est pas lui le pouvoir. Le pouvoir, Tebboune, c'est un maillon. الحاجة ديال البوفوار هكي دونك لا يسال tous les pouvoirs الغرس. Qu'est-ce qui va se passer? لو كان يسعين le pouvoir réel, les généraux de l'armée, le commandement militaire, سعان une volonté réelle, une volonté politique d'aller vers le peuple, la première des choses c'est de libérer les otages. Ils vont libérer les otages depuis le début de la révolution. D'un côté, ils libèrent, de l'autre côté, ils sont en train de... Je reçois un message à l'instant d'un ami Kassi de Marseille. Ils ont convoqué sa mère. ماشي تكونفوكي لا بوليس وزرا شو الجهه ابراتي دينيا الجهه ما نقدرش لهم العيد الجهه بنات ils ont convoqué sa mère pour lui faire pression باش كنيه دونك الزماره d'un côté هاد السوارد الديالوج de l'autre côté sur le terrain خدم دوك كاين النظام tu fais tout à fait le contraire اشو راك قبل يونم يوسف الخطيب كي يكون ضد الثانيين السلويز جوج 1999 كذا يتحمل ذا حمر بيت سيرفاتيس السكي قفي يونم ام حمروشكم ما مثال بوك عندنا حمام يوان سفيان جلالي اضلي كان سفيان جلالي الى نكونوا نصوح على الديالوج ام كي قفل شو نصل معنا سمحي اسكو الديالوج ناخذ له حضور خاطر اتونسيون مي لا هضروا المشاورات سي انديفيدوالات اش هذا التسرثيث يسعى الحق يروح هذا يولي ونيس هو خاطر زمراني لي ديمقراط يد لوتر كوتي اون انتردي دي جون مو يهضر اسم الشعب سمحوا يهضر اسم الشعب اما في زراره maintenant que tu condamnes tu es contre Maroc Nwigi tu es pour ماشي ذاك يقول البروبليم le problème est que Maroc vont régler le problème de l'Algérie. Il y a un problème. Je m'en fous. C'est pas ça le problème. Le problème, est-ce que Tebboune, il a les moyens, il a la volonté politique, il a تساويد يوكلني أديار الشعب كني لاقي الحال. السجين ناخذ la contradiction. إذا قلنا هي أين يتقارن أجل وين يخدم أنت قران. والزمان راه غادا دينير d'un côté on va négocier, on va aller vers un dialogue. De l'autre côté, توارض تتصطف اللعيبه هذا الحبس وتصرح هذا غير لي زوطاج تفضل الحبس تاكي تمزور تيسنات ما نروحوا هذا الدنيا اون بريبار اون فادير سافا فيغ اون كونفيرونس ناسيونال بالك يسمي لونتونت ناسيونال باش يسمي الكونغري ناسيونال يسمي كنيسي هو مي اسكو خاطر إلا افون لو ديالوج il a ما كدني غادي ليبيري لي زوطاج de libérer la presse, de libérer la télévision, de libérer le chab, de libérer كل عندها إلا إزرفان بومدان إلا قد سقدرن لكن إلا الحال لأن أدفقد دي garanties الشعب باللي عقلي je suis capable d'aller vers les revendications نون. Est-ce que c'est le cas? Non. Parce que ما دير une révision constitutionnelle ولاش ذا وقت قبل تبغي كان ادخل ذاك السيستم يماني تبغي كان ادخل ذاك السيستم سي سكو شارج تبون aujourd'hui il cherche une crédibilité il cherche une légitimité الشعب وتيسعى على la légitimité tu as raison وتيسعى على la légitimité donc يزرع هذا الشيء كتنادي donc الساقي ودي الافو نغ البوفوار ريال ودي فكره كرا
اللي غارونتي كرا تفوت كرا بوفريد ودي نجيرا فريد سوا شو ريالمون يجزم هذا يروح ان ديالوج ناسيونال خاطر تشيدت لو ديالوج الي انيفيتابل يقوني لو ديالوج يقوني السن غازكا لو ديالوج يقوني خاطر ذوينا يسويس ما هو ما انا وقف الديالوج ما هو مقروض لا غير ليبراسيون ناسيونال اسمي بدون نيغوسيين لي ايفيون يافي اون تريف Il y avait une trêve d'abord. Il y avait une trêve. La Libye, en ce moment, il y a d'abord une trêve. Il y a un cessez-le-feu. Est-ce que le pouvoir, on n'est pas en guerre, mais est-ce que le pouvoir, il a la pression à fouiller des manifestants? Ce n'est pas le cas. Ce n'est pas le cas. Donc, moi, il n'y a aucune volonté du pouvoir réel d'aller vers les revendications, de satisfaire les revendications du chef. Il est en train de gagner du temps. Dans une autre conférence, il y a 20 سنة بوتفليقة 40 سنة du pouvoir. خاطر chaque fois ما يوض لو بوفوار هذه يغدي اذكرن يبدوك هذا التنافس. شوف هو كان عندها تيزيوز رابيدمون في كوالي متر مجال الشغل rapidement. Juste compléter. Le dialogue, il est le support d'une négociation. Et la négociation, il y a une matière à négocier, que ce soit dans le commerce, dans la politique. Après, il y a des concessions. Mais il faut déclencher ce dialogue et déclencher cette négociation. Moi, j'ai un peu d'espoir. Pas beaucoup, parce que le pouvoir, on s'arrive de la confiance. Donc ces gens-là, c'est des hommes d'État, c'est des hommes politiques, c'est des hommes qui connaissent le système, qui le connaissent très bien, ils connaissent les enjeux. Il se peut, ils auront de l'impact sur Tebboune, pourquoi pas. Mais après, donc je pense qu'ils ont remonté, comme je l'ai dit, ils ont remonté les revendications. Donc Tebboune, il va montrer sa bonne foi comment. Il va la montrer avec du concret. Et le concret, il va commencer... Oui, voilà. Et le concret, il va libérer tous les détenus d'emblème et politiques du Hirak. Et il va ouvrir la scène politique, il va ouvrir les médias. C'est ça le concret, le premier concret. Après... donc, Maïlan ils l'ont influencé. C'est à lui après de commencer donc d'ouvrir le débat, mais en ouvrant les médias, la scène politique et laisser les gens s'exprimer. مجيد سمحة كان عطيف لك الور زرا كنت اكتيفيت ديال الحركه كي تقد شهر شحال كي ميفات كرا ولا كي ام كيت ولا داك الشيء اللي المشاورات كي تبون لي زونسيان كي حمروش الخطيب لا ليست مقروثه ام كيت هذاك الشيء الفيلم كي مجيد ذي الفيلم نصح ذي الفيلم ثورا وكاع شي قارن ثورا الديالوج نيغوسياسيون شي ديزولي ماني عاصم باللي ولاش الديالوج ولاش النيغوسياسيون ايغر اكدو دي فادر برا اش هادي قار لا حوار لا شوار ديبار اوبليغاتوار الرحيل اوبليغاتوار ثورا الرحيل اوبليغاتوار نا ديبار اوبليغاتوار ثورا ماذا يقدر دي فارا يتفا وني يقاري وذني راح وتروحوا من كل بغا نهضر يدوي ويا راه هضرني لا نيغوسيا نخمم ديالوج فاش الديالوج جا فاش انا نيغوسي نفا تنحاو كاع اتنيغوسي تنحاو كاع اتجد اكس زادي روح يقرا كتجد اكس مع يقرا اش تنيغوسي ديالي تنحاو كاع بلادنا نديرو راينا اذا شاف نيغوسي دي بلادنا نديرو راينا تبدل يونس الدراع نا سمي دراع وكاين لا نيغو خاطر نيغوسي كشات وخرا من كذا وخرا ثاشا وخرا نيغوسي الدوله مدنيه ماشي عسكريه تروح تنيغوسي الدوله مدنيه ماشي عسكريه ليش نيغوسي ديال الدوله مدنيه عسكريه ليش تنيغوسي ديكس ومن بعد لنا شنو ثورة نيغوسياسيون خاطي باسكو خاطر ميم نيغوسياسيون اللي ساعات حكايت نيغوسياسيون هاكي ساعات حكايت مليح مي معليش هاد نهار يبوس فلاس ديالوغي ذا وعد انا هضر كنت تهضر كنهضر ادنا 4 سوايع 5 سوايع ادنا واسكواس انا هضر وكيدير ديالوغ هضر يديني داك ديني نايا ثمث إلا قرا يرنا لان كاين ناس يوك الكراس كفوت في نيغوسياسيون ناسي ديالو ديال الكرين لا
مي امسلاي يقولي غير جزائريين مجيد يا امسلاي اسمح لي امسلاي يقولي غير جزائريين كنيفويي يباسك طبيعه تقيمون انا هضر تهضرهم تمسلاي يا لي واش البروغراميس خاطر ماذا قال ويتفذرنا انا ويتفذرنا ذا شو الحليس ذا شو التفراتي سماجي سليم سليمان ونتطفر ديرنا 28 ميكفا وكذا ضربه ديال الجزائر ثلاثه وظيفه لا الترك يساوي لي شرا هذه نيغوسياسيون ديالوغياسيون لا كونجونكتور مخلف هناك ديسينا كينيا ثاونيت مخلف 88 جوج 2020 مخلف خاطر 20 مالف مخلف اوتسكي دي بنا فلانا ولا بنا فلانا ثق فالي نعاشو خاطر ولاش تبغي شنو 90 سنه ماب 2000 وي il y avait la guerre civile, il y avait la guerre contre les civils. C'est la guerre contre les civils. وينا اجي سينا وحدس نسوالي لهنا نسوالي لابي مارن il fallait négocier لابي il fallait négocier لهنا باسكو لان دو بيلي جيرو سلسلاح مي سيكلتاكي ماشي ديال الكارين لا البوفوار اكي نادي البروبليم بوليتيك il va se régler politiquement واتي ريغلي بوليتيكمون الغاشي لا اللي مسناو نعرف ذا مسناو حمامات مسناو في غرار وسو الكونترا سوسيال ذا شو الشعب اللي يلحو طونك يكذو طونك اسلويني يلحو يتس ادي كان وكذوذ اسلوي ديني نعم ودي قرار قصره نعرض نيغوسيير سي با فري وانت نيغوسي اش نيغوسي اش نيغوسيير اون ترانزيسيون ماجي فاك سكسي ماجي اسك لا ترانزيسيون اسك لا تاوني صلى عظيم ما ديرهم سيفلاس اسك لا ترانزيسيون اي نيغوسيابل ماجي خاطر جيستومون هذا البروبليم نسني راكي داوين توجور ايا ونهضر اسكي ترانزيسيون انو نيغوسيابل ايفا نوفيل اثاني ما يا اخي ما نبدا ولا شا سلوات ظلارمي قلا اوني داكور ظلارمي قلا يا با دو سوسي ظلارمي قلا ثورا بوندا سلواي يسعى طمانه يسعى العنايه نو يسعى العنايه اثن ذاك اثن زدتنا لا كونستيتيسيون يا كين سنه فايق هضر التريك فكايس دي بوفوار ناقص كايرا دي بوفوار البوفوار ديسيزيون اثن ديال لا كونستيتيسيون ينس لو كان يسي هو دونك لا ديسيزيون لا ترانزيسيون فنساتي ديسيدي يزرا وين راه يروح يزرا وين ديو لاش يبغى لا ترانزيسيون لا ترانزيسيون اون فان ان غوفرنمون تكنوقراط اديوين اسلوايا جديد اديوين لا كونستيتيسيون تاع جديد ناس نسي كاين سني هو تساقي لا ترانزيسيون تحواج نيغوسيي اسك تحواج نيغوسيي تحواج نيغوسيي لا قرا خصك اللي خدمه دا شو تبروبوزي داكشي ماجي دا شو الحليت شو تاكتيفي الحراك سمح لي تولا لي كونستا عمل دا شو تبروبوزي داكشي دا شو تمولي تفكر دا شو الحليت فكر رايك الحل لا سوليسيون تبوني في دا سوري فاك المشاورات سي ثمانية ظن الحراك يسوسم الحركه دي تفا تيتا كل الجماعه مي الكونكري ولا شيت 10 وقول الحركه دي تفا نشتكيو ويسلقوا قلال البوفوار او كونتري البوفوار اللي اون فورس ماشي تيسيقوا الزلزال يقدر داخل الزلزال يقدر داخل البوفوار اركاسي يتفيت لا فيسي تريد القرار ينظم اركاسي يتفيت لا فيسي لي زيليكسيون انسان اسك عدت نورمالمون ماشي كنا عدت في كانين 95 شفت كانين 95 نزروال بالي زيليكسيون نقل فالير 90 في كانين زروال ماشي حاجه كتعرف الناس عندنا خطه الخطه يا كينس نو تنجح حاله 5% تنجح لا تنجح الخطه يا كينس وتنجح حاله الخطه يا كينس ودي بونك يا كي ماشي دي بون ذاك ذو ديك تفان كل شاشك فوندرودي نسى بروغرام ثلاثه الحوايج ناقصي تتنحاو كاع بلادنا نديرو راينا دوله مدنيه ماشي عسكريه مو نيغوسيا اش نيغوسيا ديك السن مي ماجد واكي سيدي سلوكون كانت وراه أتن برزيدان أتن ذا سلواي سمح يا سليمان أتن ذا سلواي لا كونستيتيسيون في كاس لي بوفوار il n'a qu'à décider تاكي يوث صافا دير طونك البوفوار ديسيزيون لا ثنا الغراس يصلحوا يا راه اكسنا يقرك نازل دي زرا هذا الشيء يخدم ماذا قلنا وسنين ديال روح كي غوري تروحوا يا سليمان شوف هذه وكي غوري تروحوا سوا زال نسنس نقدر نسينو على بيرسونيل جو لي كوني با اش قارن سي دي بيرسوناليتي ثلاث الى قل مسفهم انا البرانسيب لا بيرسوناليتي وين دي كان شي يديو على البيرسوناليتي حمروش شو رايك في حمروش
حمروش بلا قرشوي حمروش لا شو رايك في الناس سي اون بيرسوناليتي نخاطي حمروش نسني بوزيسيون ينس حمروش نسني بوزيسيون ينس نزرع ماشي كتفونكسيوني جوستومون باسكو نسن حمروش باغ اكزومبل امشي سولاس دي روح كان نروح ندير غرز La dernière fois, je ne peux pas être président de المحنة نتاعي. بصح. ومن بعد سي طونو يروح الغرس يهضر يدس الوغ كو محبس انا ندير الحبس. لي ميديا تواغلقن. الشون بوليتيك تواغلق اش هضر عليك. زعما يزراره باللي اياكي حمروش استديني. Et peut-être dans tout ça, Majid, il fait que le Hirak il n'est pas organisé. Il s'arrête قراي ويسعى l'organisation a fait gagner une journée بريداكيا. تفضلوا تورو تاكي مازال السبكه. محيي اسليمانيين الوقت نهضر دا في l'organisation نهضر دا في ناس باسكو خاطر نساعد ديما من كل نساعد ديما تسوى. ما من كل نساعد ديما تسوى. اطورنا ريزون نساعد ديما تسوى. خاطر ايغار ميم نيت ثورة اش قارن توري لا تورغانيزي طونك تورغانيزي مالك كنخدم هاي كنخدم كاين وكتبرو كان لي اورغانيزاسيون ماشي منين كاين تبرو كان اورغانيزاسيون ويا راه الحبس ويا راه كاين طابوا الحبس ويا راه بوشاشي اسوني السبتي ويا راه بوركا الحبس ويا راه الحمراش صح خميس يغني زميل راه ميم با دي بروبوزي كوك سو سوي النافي ديال لا في افو امش اكسبرو اش بلوكي لورغانيزاسيون اش بلوكي نوال هذا غلقن فلاش ميدني الله ولا كشكش من الحبس ومن بعد ثاني يروح تورغانيزي ومن بعد ثاني ابري بور اريفي لا كونكليزيون واسمر دار تورغانيزي اكثر كنخدم تفضل دينيض باللي كويكي زمان مثل الحركه هني ديال الحبس ما فاهمها مسلاينيك اونتر ماشي حاشا وذني لا ديال الحبس اذا ذاك تمثيل الحرك شتيني تمثيل الحرك عربي تمثيل الحرك حمامه تمثيل الحرك نيك تمثيل على الحرك ويلا تمثيل الحرك ويلا لك قلنا يخدم هنا يتمثيل الحرك مي البروبليم ذا شو اسكي تنجمع ولا شويه تنجمع انا باسكو كنت جانا تنجمع تيزيوز نخدم لي كونفيرونس اتخدم لا كونفيرونس هي الجزائر اتخدم لا كونفيرونس يشيلها ملاعب اتخدم لا كونفيرونس يشيلف وزمر دارا ومن بعد ني راك بلوكينو كتب وراك بلوكينو كتب تورغانيزي دارا خمان كاينين لا قابل نيغوسي اكو لا نيغوسي ديجا من قبل لا نيغوسي لا حوار لا شي حوار مي ماجيد سي ثما النظام يزمر البوفوار والسند يدون سمحيه يزمر سي ثما النظام البوفوار الي بريزيدون لا ريبوبليك يسعى لا كونستيتيسيون في كايس الزرف في كايس الديفوار في كايس لوبليغاسيون هذه خمن ديسيزيون بوليتيك لانونس لا ترانزيسيون دو نتسا ويقول لا هذه روح لي زا اكس نهار كان غادي تفرد فيها كاين 10 هذه تفرد لا ديسيزيون فينيتسا il fait un discours il peut la décréter la transition il peut الناس بلي دي choses qu'on peut pas décréter mais la transition il peut la décréter لو كان يسني مي سي ثما نض قرض اللي جيتي مورغزاكي كومون سفيتي لا ميك لا مشي خمس ثواني صلاح اللي ليجيتيم يسعى العنايه جو داكور يسعى العنايه مي اكتيفمون القانون ديال لا كونستيتيسيون نينس actuellement ديال القانون ديال لا كونستيتيسيون نينس سي توجور لا بوفوار دو فات ما خاطئ بوفوار دو فات انا نحتاج اني السلوال السلوال في لا كونستيتيسيون غادي يهضر غادي ينطق ما داركاش جلدي بيان ما داركاش il fait un discours il ordonne la transition elle s'ordonne لكن ما من كوني ونغرق بغا ناقص فرقا يوني بغا نيغوسياسيون ويضيف بغا نيغوسياسيون يوني بغا ديالوغ ويضيف بغا ديالوغ اي بان خاطئ ils sont responsables de tout depuis le 22 et avant le 22 ماشي سكاد قرن لا بالينا فقط كنا نسي كونطون اخي فقنا في زوالنا بعد مزمرنا لا شي عتان شنو زمرنا لا الحركه كاين وني بويضاره مي ماشي ضاع شو قلنا ياكل البيلون عشا قلنا ياكي تورا ماذا قلاخ من البيلون دا شو خدمين دا شو الحركه قاعد يتصفات سياسه هذه 4 كان هكا لي سلوغو عمن لي سلوغو ناكوكو البيلون عشا قلنا بعد نسعى بريزيدون دو فيك تقال الدرع بوينت تسدرع ويسعى العنايه ويسعى كان الشرعيه دا شو تفلاتي سي مجيد الجزائري هسه يستقسي دا شو لا سوليسيون افكوت لا سوليسيون دا شوت بغينا تفهمها وفهمها راه شو قلنا لك وفهمها بغا تفهمها ثورة اكيد الحل دا شو الحليس الحليس ماشي ذوك ذا فكنا الحل انواع هي وبدات كل جماعه في دقار
تنحاو كاع بلاد لا نديرو راينا مدنيه ماشي عسكريه. شفنا لي زيتيديون لا ديرنيير فاش كينا ان رئيس مزور الشعب محرر هو اللي يقرر دوله مدنيه. مي البوفوار دي سلارة يا عزيز. البوفوار دي سلارة يا عزيز. Est-ce qu'il n'est pas temps à Magid de passer à d'autres actions pacifiques mis à part المار ديال الجمعة؟ وين الحاجه نظام انا عندك كي نساعد على الحاجه نظام ما يتقارضها في الحل الحلويه عاكل انت مساد ذاك ذي كاع كل انت مساد نعرف ذي كاع كل انت مساد ويدفن بوتفليقه سي لي زاباري دبي 2014 ذوك ذو نعرف نيتني واش كشا من الغاشي على الحبس ذي نكوني نعرف نيتني وقال قلنا لي شون ميدياتيك ذي نكوني نعرف نيتني ويلي راني الانتخابات كي كيف راني نسدر هذا نكوني نعرف نيتني بان حدث انا الغرس ثرى وين داس الاول شاد لي لي ليجيتيم اسمي داخل ما ديسكور زروالي لي ليجيتيم داخل ما ديسكور بوتفليقه ما يخدم اسمي يخدم لا ريكونسيلياسيون لي ليجيتيم ايوا دي لي ليجيتيم Oui, mais comment les obliger بان الحل سي البوفوار بوليتيك وي غران الكونترا سوسيال وي غران مونتيسكيو وين غران ابن خلدون وين غران في كتابين الى ندير الموند اونتيي نزرا وين يقلا لونفاس هنايا رجلي خلي روح باسكو دعما ماجد كان معك هذه وقت عند الحسن الموسي. شوي اونتيرمون داكور فاش دينا ماجد في الحاجه سي فري الحاجه سي الجهه الا البوفوار والزمالة تغلقوا tous les champs politiques, tous les champs médiatiques, toutes les libertés. وهذا الشيء ولو تقرر organisez-vous, je suis prêt à vous recevoir. De l'autre côté d'Arni, et je suis tout à fait d'accord avec Slimane, mais une année après cette révolution-là, il est temps التمنيين العباد يوكلني عرضا اخمنا بيلون دون اني ذا الشيء ذاك خاطر سيت ريفوليسيون لا الى كتسعو ان كونتوني بوليتيك خاصة كي لا شاك فوندردي شاك ماردي وهذيك مانيفيستين تاكنارد كيكتيوين تاكنارد مي ولاش دا الشيء ديفانون لا ريفوليسيون هكي تسعى اياك الشعب دو ليكستريم غوش ما لي اسلاميست ما ليكستريم دروات دونك الا نوك داخل واش قالوني بور لو ديالوغ واش قال كونتر لو ديالوغ واش قال يدق ونحوج عليك سابتان ماشي دي تنحاو كاع واش قال ودي تنحاو كاع هكي سي ترو غرو دونك il faut y aller vers une deuxième république واش قال لا deuxième république يدق une constituante واش قال non une transition كل يوم داش يدي قال aujourd'hui il est temps باش كاين لا ريفوليسيون هكي تسعو ان كونتوني بوليتيك. C'est une révolution politique. C'est ce que je veux dire, c'est qu'il faut traduire le Hirak avec une force politique qui va s'imposer et qui va imposer les solutions l'État et après les efforts le peuple aussi il doit les assumer. Mais voilà, on est sur deux parallèles toujours. Est-ce que vous avez dit oui, mais parce que c'est un slogan. Si on commence à décortiquer le slogan il veut dire beaucoup de choses, ainsi que le système, c'est un comment dirais-je, un mot, mais le système il va du haut de la pyramide jusqu'à la base. Voilà, donc si on décortique le système, c'est énormément de choses. Mais on est face à un pouvoir qui se limite au niveau du sommet. Donc on va imposer une force politique. نانسي فرعون غراكي تنغيض العباد الظلم يناس باسكو صاوي يحبس. Voilà. فرعون qui d'un côté ils appellent au dialogue, de l'autre côté يغلقوا كيبورا. Donc الجزيرة نفقر مخنويا ولكن الجزيرة يديباسي سي ليميت. Là maintenant on doit le Hirak le conduire et le traduire en une force politique, surtout les jeunes, une force politique qui va s'imposer sur la scène politique et qui va imposer au pouvoir. Et il a de la solution chez le pouvoir, il doit et les solutions qu'il a, quelles sont les solutions qu'il a? Ce qu'il peut faire le pouvoir, c'est de libérer les détenus et d'arrêter la pression
et de libérer les champs médiatiques, que ce soit et le champ politique et libérer les scènes politiques. Voilà. Après, nous, il faut qu'on ait quand même des piliers qui vont aller au haut de la pyramide avec les revendications et les instaurer et commencer donc à mettre en place les assises et les plateformes. Il y en a beaucoup pour la transition. Et imposer et une force politique qui sera capable d'imposer à Tebboune de faire, parce qu'il est le président de fait, il est le président, on le veuille ou pas, il cherche la crédibilité chez le peuple à 80, à 70%, il n'est pas crédible. La légitimité, c'est encore loin. Donc, on lui impose d'accepter de faire son mandat une période de transition. Mais la Qadiline, il y a différentes. Les slogans, les jeunes qui font le slogan. Voilà. Un jeune de 20 ans, il sert encore l'expérience. Il ne faut pas qu'on se trompe. Il ne faut pas se tromper. Les jeunes, ils sont mûrs. Ils sont éveillés. Ils veulent faire de la politique. Mais l'expérience. Oui, c'est eux l'avenir. C'est eux l'avenir. Mais donc, il faut les mettre sur les bonnes rails. Sur les bonnes rails. Il faut imposer donc une transition. Mas Hassan Moussia نعم ثاني حما وسقيده كينيا دونك يمخالف الراي ديال وين يقبل الديالوغ وين تيوغين وين يقبل لي نيغوسياسيون ام بيو كشما عبر اونتر لا ترانزيسيون اي الديالوغ مثلا ماشي الحشورين كيتنحاو كاع يعني كدي الشعب سي لو بوبل كي ديسيد سي ثما نظام البوفوار يخدم رايس ما كاينش تبسا تاكل الديالوغ لا ترانزيسيون ايتيز وار اسك تي داكور بور الديالوغ نعطي كونتر. D'abord, Slimane, je m'excuse. Vous êtes le modérateur. Je crois que la distribution du temps n'est pas équitable. Ça, je m'excuse. C'est juste pour. Exprimer nos dossiers en une heure de temps, ce n'est pas suffisant. Je rejoins la des collègues scandinaves et je rejoins aussi Oufka aussi de نفهم شويه 11 شهر ماشي 11 سنه وكذلك الا ما كانت غتاكي. Je vais revenir à la question initiale. D'abord, il a قد تناول وتديني on n'a pas peur de le dire. OK, ils sont libres au niveau انا راعي يطبقوا الرساله ربي في الله. sauf que نكون ابريد مغيبان ابريد لا ريفوليسيون باسيفيك يبان نزرع باش نبغى نزرع ثاني نبدو. Ça fait 11 mois, on n'est pas encore suffisamment mûr. Mais bien qu'on n'est pas mûr à Slimane, ولكن السجين اللي بيتنطف السجين ما diaspora exprime l'amour ethnique, الحب ethnique grâce à la révolution pacifique. السجين les Algériens sont unis. السجين on a annulé 2 mandats successifs. السجين on a basculé بوتفليقه حتى نودي فنرا وخروي سنيدات. السجين الشعب ما يحمل تابوتيس في الصح. السجين لا ريفوليسيون السيفاي كركازنا بتسكان عندها الى وركاز عندها الى وركاز عندها الى وركاز يسموه عندها الى وخداع. السجين on a exterminé les fanatiques religieux et idéologiques الفاسد تاعنا. السجين لا بور نشبع الانسان نظام. السجين on exige un état de droit et une constitution inclusive. Donc on vient que c'est des acquis de la révolution. Vous m'entendez ça, Slimane? نعم. OK. C'est des acquis de cette révolution. Donc, la solution, oui, je vais en venir, hein, c'est arrivé. Parce qu'on s'approche de la solution. Les acquis dire que la révolution n'est pas c'est un encouragement, c'est un engouement يدلان de l'autre côté ساكن اي كريتيك ما يولي فينا الشيء اللي يكون الواتاتي الشيء اللي يكون الانتخاب يكون فينا شورك مستدار بحر الله خير ان شاء الله pour un avenir radieux, un avenir meilleur. Parce que nous connaissons le Hirak, il a compris que ce n'est pas un stade de football, ce n'est pas un match de foot, ce n'est pas une oasis, une petite oasis qu'on a dit construire. C'est l'avenir d'une nation. S'il s'agit d'un pays, la révolution pacifique, il va dire, la quasi-totalité du peuple algérien, il فهم ثانيين سدوا باش نبغى نبنوا ماشي اللاعبين نلعب. Encore une fois, il faudrait que l'on soit conscient que Khatib, que Hamrouch, que Sofiane Djilali,
que etc. doivent comprendre باللي كايفتوز ماشي اللي هذيك العام. مثلا سي ثما نظام باش حسن موسي اسمح لي سي ثما نظام الحيره كاك ويسعر فيدرو تيقات نهضر في قرحانين انا هضر الصح الحيره كاك ويسعر فيدرو الحيره كاك باش حسن موسي هادي فاصل فايدي ذقراوي هادي فاصل الجماعه ايدي ذقراوي ويسعر فيدرو تيجمعناك هذه يروح ان بلاتفورم دو ريفونديكاسيون يواكل لي رابور دو فوس باش حسن موسي هذو غلط اون فافور دو بوبل الساكي نبغى نبغي البوفوار يكسع لي رابور دو فورس يقدرني الصح. Je ne suis pas tout à fait d'accord. Je crois que le rapport de force, c'est un fait doute. Moi, je suis d'avis à dire que le rapport de force, c'est qu'il ميزان يمال fait doute. الحكومة كينا الطب par exemple, oui, ça a même légitimité. Là, la crédibilité, il n'a non plus pas la volonté de يروح على الفيروس يوكي بس لو كان خاطش لو كان اللي فهميت نكون ايدو يفهم يزرع شويه غاطبون خاطش لو كان طبونا كي اللي مات رابور صح لو كان طبونا كي لا لي مان ليبر et qu'il n'est pas sous l'emprise d'un certain clan de certains généraux c'était que le premier discours son premier discours qu'il aurait dû annoncer les grands chantiers de son programme لو كان طبونا كي فهميه سكيني لو كان صح يبغانا ديال تابورد ساكن يبغانا وجدوديت autrement le discours مجورة تينيك l'armée à la caserne le discours مجورة تينيك libération de tous les prisonniers politiques et d'opinion لأن تينيك je faciliterai le retour les exilés les immigrés exilés اكشافين وجدودهم مستبطنين ونسعى ساكن كواغا في الخارج انا تينيك وي نو زالون فير لا بيريود دو ترانزيسيون ونروح على الارتيكل 38 ولا تينيك وي اون فا ريفير لا كونستيتيسيون وديال الوزارات يخدمن كي يكون في الكيديني ورا دونك اقنع la situation sur le plan politique et économique, même social, elle s'empire de jour en jour. Justement, l'économie. Justement, si je معك أول استممت متفضل l'économie le ministère algérien des affaires étrangères غلف الأمور البراني ديال بوقادو مثلا ديال العربية السعودية أبو ظبي هوك الإمارات شي أنت وكد ياوي بور فينونسيا نعاون شوية نعم. ولا سلحقنا سليمان اجماع ولا سلحقنا ساكي بوقادوم يروح العربي السعودي يروح les Émirats arabes unis. Bon, il y a trois questions qui se posent. Il va d'une part à légitimer encore une fois Bonadine. Il veut le légitimer. باش له ما يكون تسوالي باللي قال نروح على فلان تاع عربيين دونك باش تسكن encore شريف الراونه تكوني في الراونيس alors que c'est faux. يبغى غادي يرضى يشري 4 دولار 12 مليار ولا 15 مليار دولار باش هذا انا يستافد الجينيراسيون فيتور ماشي المستوى نتاع ماشي المقدم راه نتاع الصناعه الطبور نجي عند دي كونت بيان اليمونتي على ليترونجي ايور دونك سي الجينيراسيون فيتور انت خلقا اي انكور باسكو بالك السعوديه الجينيرات ما كانت كان 15 ولا 20 مليار دولار ولا 10 مليار يبغى لي دوموندي دي كونديسيون دراستيك باسكو لو اف ام اس كاع نطلع على لو اف ام كي يكون طلاري وخير ورطلاري ومكور غير غاش عشان بوفيغانتو عشان بوفيغانتو exorbitant d'intérêt un taux d'intérêt très exorbitant et qui va payer la facture plus tard c'est d'exodus كاع et donc ناغ يروح ضرنينا دي شوار امشي راه يخدم في ليبيا mais encore une fois c'est une erreur monumentale parce que التعران جدود او التعران باردون التعران هذا فو ليجيتيم arrive d'une smoothie وعاد يتخمي من الجري على يشدو تابو l'économie c'est pas une question de je me dis دريمن parti دريمن il y a une gestion il y a une crédibilité il a خاطر d'abord déjà il a خاطر légitime auprès du peuple qui ne l'est pas voilà oui Simon سلاكين allô سلاكين ah oui donc c'est tous vous dire que المشاكل القرآن مشاكل شغل جنات سليمان اجماع sur le plan économique جنات 50 milliards de dollars de réserve de change كاش راه
باش راه خدمت 50 مليار دولار في ريزيرف الشونج يا ربي نساعد دي لامي 2020 ديال هنا المعاشيه سي فيني شونا نعرف باش خدم لا لوا دي فينونسيتي 2020 باش زعما لا لوا 51 49 تنسولين لي تاكس الناس لي تاكسي اي لي زافوكا ويهين وشعبي وتاكسيهين سوبريمين واحد 680 امبلوا en l'espace de 2 années. Donc, كان فينا نغ كاموس باش تبغيض غنسدو لالجيري 42 مليون 2 مليون كومبيان 2 مليون 300 كيلومتر كاري 7 ميجا ومازال on donne confiance encore à ce bout. سقسينو نقرو ما سقسينو موسيا باسكو دهما الوقت سمح لي دهما الوقت سقسينو نقرو شكون لا دياسبورا دي كندا زاش بس بريباري موسيناكيا لا دياسبورا الجيريان دي كندا كشني بيسكي قد شدينا زعما ديني كشي كسمسلين سي سميس دي شو زعما دهكي موسيناكي لي زاكسيون دينا دي كندا على كل حال يعني فرونك يزول الله يبارك الله دياسبورا نعطيك القطر الكليه المنله بالقراي الكلي ديال لي ميليتون الكلي البساطه الكلي لي سوبيريور الكلي لي كادر الكلي لي فلاحين الكلي on est tous sur la même longueur d'onde et on tient à ce que le pouvoir ينطبق à discuter المواطن في الطرف on peut que ce soit le peuple arrêtون اول انكروا justement تاع دي كونفيرونس كا واش نشوف زعما انا نخدم لا مارش نغد الحد on attend le dimanche je vais essayer de vous faire un résumé بعد وين راه السبت الحد مي يمكنني غنتجمع جوستومون في الفايق كلي بارابور باش كنشوف النوفو يواتنا في العائله ديال الجزائر على كل حال ولا الاثنين مريم نسن يمكن سي ان سوتيان مورال اسمي تاكيين سي لا ديسبور ديال كندا عمل تاكي كوميتي فرنسيين عندك النواتنا في لندروسي بوساطه الكلي الجزائر كاين كتيبه بجوار ديال ولنا من كتيبه فوق ديما نشوفوا القرون غير كلي ديز دانتيري لالجيري اون نا با دو بوزيسيون افيك اكس ما يديرك نغدات والمال ريون الكلون المال على الكلون لالجيري والحركه ديالنا تنابيي مهما كان الحال يونا دي كونفيرونس افير باش نقول باش عندنا في البوط ليزيدي سي فري سي زعما كيقارن واحد في الديالوج واحد في التهين واحد في الجوا مي اون افونس باش نبغي ديال كلي فوالا تنمير تماس حسن موسيا يعطيك ساعه تنمير تمقحات يدهما الوقت ساطاس تنمير تمقحات يماس حسن موسيا لاني ناس سريد سي كندا اتختما سي ماس مجيد حشور مجيد انا مع سليمان الوغ جاول تقرا دونك البوفوار كي تكمل دونك ناقل البوفوار ينام فوي بقدوم ثمورا بارافني وكاتي ديعاون شويه الحيره كيتكمل الوغ اول كي تقرا ماس مجيد حشور ام كيت ولا لا سوليسيون خاصو ما داكشي يتنحاو كاع ايه جوستومون حمامات النسيد عربي لي داكور موتي معليش مي في الحاجه الكونتوني بوليتيك يتمثل الكونتوني بوليتيك دي بارتي نورمالمون سي ديفكال لي كبار عندها لي كبار شفي سليمان ديبي لو 22 فيفري ديبي لا بروميير ايميسيون نخدم كني اش دقا نقار دي بارتينا تخدم لهم وكذا خدمنا راه سربويا il faut le dire il faut accepter la triste réalité بلي بارتيين يكبروا نخدم سربويا il faut l'accepter وتين تربوياك وتين تربوياك وتين الرياليتي بلي تشدوني يدنا تلحوا لي الحيره ايوا كنا تباني مثني ني بارتيين نسد ماشي تباني الشعب دونك الكونتوني بوليتيك تاع الشعب افكاسي الشعب ماشي غادي تقرا ولا يروح كل جمعه يتقرا ولا فرا يروح تتنحاو كاع ثلاثه يقاد نقر اكزيستانسيال سي 22 فيفري رانا فان نبغى نعنو كي فان تتنحاو كاع حمامه ماشي دير ديكاجيز هي تتنحاو كاع الى الديكاجيز وإذا ما نقار تتنحاو كاع انا نفان ليطا ماجور يفان لي زانستيتيسيون ياكي بريزيدونسيال وكذا لي زانستيتيسيون ياكي كلا بي وين رباع او سيكتاريان دي تو ال سون إليجيتيم فانت دونك هذا شاف نيغوسي تاكي زيوت دونك بور دير بلي الشعب يزرى هذا الشيء كبا وكذا يزرى شات ونزمر راني نداو الشعب نشوف لا بغينيش ديموندي الشعب ان الشعب لا حوار لا شوار انصب بقرايه كنا نحفظ كنا نحفظ تنسلا الا قرات نلعب بلي روياليست كليرو تبع الشعب وتخسر دار الا قرا نتابع كبار باسكو كبار هنا قال دوك كوستيمان
سمحي بور لو مي دينيل اتولي كيرا هر ولا ثوره هكا دوك يستومن يا شعبي وشعبي الشعبي ويسعر اسمحي ماشي اسمحي يا شعبي ويسعر الشعبي واسمحي سلضيد سليمان شعبي وكني فويا فيك تو مي ريسبي على كل حد مي شعبي ويسعر هذا مولي لقينا رزات ويسعر كومون فونكسيوني لي تاكني وهي حاجه الساقيت قالت نحاول كاع البوبوليزم يعوم على كل حال سمحي ولا كمية كومام الجزائر تحواج الكونكري ساكي تحواج اون سيرتان ماتوريتي تحواج اون سيرتان كونسيونس تحواج لا ريسبونسابيليتي كيف رايك دينيا يتنحاو كاع روحني مرات صغيره ورتميتي مرة مي دي ثقرا هلاك الحاجه الكونكري ماجي الكونكري خصو نتمون الجزائر رابيد مود يعني سمحي لي طونك كل شيء بلوكي طونك كل شيء بلوكي كل شيء بلوكي اش قرا محباس انا ندير الحبس لا براس انا في توالي لا براس الشو ميدياتيك يغلق الشو بوليتيك يغلق ماشي تكتي وين يخصن الغاشيه اللي يولي ساعات يكتي مي اكنا نمليل شي دينيض نكايدينيض إلا قد نمليل إلا قد تسرح كنا نمليل ملي تسرح غوري تطفل ذا ما تطفل يتبلوك ومن بعد دير فقرتي اشاك فاك دير فقرتي شبوردتين توسع غادي صفر اثنا تولد دي فيسبوك والسناكي تخرني ذباب نيتسالو تستعرض يغاد الذباب يدارو سترومي تقولني ديكوراجي شي قرن الحيره كتقول دي بودريا ديتو الا قد نعفس زين 10 شويه كي نلعب زين سي بون اش شو نبوي انا الحبوريان ساعه سنه سوايع يعني الحوكاس الجماعه سمعنا انا نخدم مالات ولا نحفظ انا مونكاش نخدم النتني وين كون يسال بغينا انا بلا بغينا اسنتا كاينه اصغر وساع كاثن الحيره كيبويد لينيتي الغاشي نوغال الميوسان نيوغال الميعرف نيوغال وين تيزوزو غادي يروح عرفتي الوهرانه ديال الحوا غادي يلحو ديال ولاش هذه القيمون بار في الجزائر انت تتفلون شارج تنمير نلحو سي وهرانا نتوزو على الدفا سي وهرانا تبسا الغاشي غنحول الغاشي ميوسان تنمير تاع ماجد يدهم الوقت سمحي كان يدهم الوقت لا يدهم بس دقيقه نتفرق هذا كي تنمير تاع متر ماجد حشرت لينا سي ديزيوزيون الور كيمتا دو مينوت ميم با الور حمامه تنفرق الور حمامه يقت نفرق سنت با بلوس الور وي ادنا قوال متر حشور يناد باللي يذوذ يزرا ذا شو كفغا وي يزرا ذا شو كفغا on a des assises bien claires خدمت voilà mais on cherche comment les réaliser. Réaliser ce qu'on veut. Je sais ce qu'on veut, il est tracé par des assises, par plein de belles choses, mais comment les réaliser? Alors, pour aller à la réalisation de ce qu'on veut, il ne faut pas qu'on bloque toute initiative qui peut être un facteur de déclenchement d'un début. Parce qu'on est sur deux lignes parallèles, il faut qu'on arrive à un point de rencontre. Ce point de rencontre, il se peut par ces personnalités qui visitent. Voilà, pourquoi pas. Donc il ne faut pas bloquer toutes les initiatives, critiquer les initiatives. Après, chacun est libre. On livre la liberté d'expression, on livre la liberté de comportement. En plus de bled que ça veut dire on est des Algériens, c'est confirmé, donc on va dire nous-mêmes on sait restituer notre citoyenneté, mais Ndiro Raina, c'est ça. Donc c'est ce qu'on veut. Pour le réaliser, il faut nous aussi on débloque pour que le pouvoir aussi débloque. Parce que maintenant c'est bloqué, nous connaissons bloqué, comme sur deux lignes parallèles et jusqu'au bout. شبير ربي كينو منها بالليك يا الثغره ولا تكفور سي اللي جمع ما ثوار لو موفمون ناسيونال ماجد ديزرات موفمون ناسيونال وسنت من كل جهه وسنت من كل ثما وسنت سيال تيختي سيال تيسرتيت وفين لحقون الكونغري دو لا سومام لو كونغري دو لا سومام ا ريونيفيي لا ريونيفيي يكولي ثمغلي vers un objectif, vers un but, l'indépendance de l'Algérie. Aujourd'hui, un congrès de la Soumam pacifique. Un congrès de la Soumam pacifique. Un congrès de la Soumam civil. Nous mais je le soutiens à 100%, à moitié. Et Medina Blay, où le pouvoir.
نتسرتيت تيبورا نتللي تيبورا يعني لا بريس تيبورا لي ميديا دينا ديفان بلي يزمر الشعب هذه النظم يمانيس ويجمر الشعب دي سوف اون بلاتفورم مي لو بوفوار ils ont commencé كريم طابو بوشاشي الطاسي كوماسا نخدمون دي كونفيرونس ان بو بارتو يوالا بليك يوكاديتنت اللي زا بلوكي يشديتنت اللي زا بلوكي اللي زا انتردي اللي راح بوشاشي اللي يخدم كونفيرونس انتردي تحفسن بارتو دون لي كوماسا سي لي يونيفرسيتي خاطر هنا غادي الباسيون هنا غادي يتخميما يدعم الوقت فازت رايك صبر مقدم جوستومون الحقار بارابور لا ديبلوماسي الجيريان لا ديبلوماسي الجيريان توحقر دي الدونيس الرنت اما كي نيكزيست بلو يروح دابا رشيد تمور غير يروح الامارات العربيه السعوديه لي سو تريتون دي زيتازوني يروح هذا ويدري من الجهه بالك سي ان غران بوان دانتيروغاسيون تيسنات يروح هذا يولي بارابور او بروبليم دو لا ليبي خاطر البروبليم دو لا ليبي il a échappé à ني الجزائر اون برانسيب الجزائر تيتفرون شارج تسمى ربحان وسان الجزائر داك التاريخ لي بروبليم كيس كيز اون في يساولوا لي مينيستر دي زافير ايترونجير ايطاليان يساولوا دي سولار دا لحقا دار الجزائر ميم لا تركي لحق دار الجزائر فينالمون الروس ريغلين البروبليم مع الالمان دونك سي اون اوروب ني لوما ني لا ليغ عرب ورساعد دي شي سوان بيان او كونترير تنمير ما عرف تنمير تنمير ثويل عاي تنمير مساء حياة حمامي يعطيك مساحة تنمير عرب عزيو يعطيك صحة تنمير مجد حشور تنمير يحسن المسيب بقاو على خير كم تكونوا بدي يقروا 30 ساعة وشكا يلي ونس رايس يلي ونس سمولينس دي كرا نزدوك لك ولا ريويك ود نفاشون راي ذاك لفد السيرتي ثمول الجزائر ونروح على ليتا سيفيل ماتشي ميليتير بقاو على خير تنمير نتشامل الجيري درام تازيرو نتشامل الجيري درام تازيرو خدعة من الأمانات خدعة من الإسطوار تنغمس وعمار ونسيتي تنحار خدعة من الأمانات خدعة من الإسطوار تنغمس وعمار ونسيتي تنحار يقول عندي عداوة نردوك ذا الأقدار يقول جدود حقران خدام من المنبار يقول عندي عداوة نردوك ذا الأقدار يقول جدود حقران خدام من المنبار يقول يقدر ربي غادي شينيرو يقول يقدر ربي غادي شينيرو نتشامل الجيري درام تازيرو نتشامل الجيري درام تازيرو نعياس الخطر نعياس قدمان نغادي للي غنيد النيران نعياس الخطر نعياس قدمان نغادي للي غنيد النيران مساكن تفغان وقاد يموتن مساكن تفغان وقاد يموتن يكون يقنع ربي غالي جينيرو يكون يقنع ربي غالي جينيرو تتشامل الجيري درام تازيرو تتشامل الجيري درام تازيرو يا بابي جنوان فرجاد في البلدان يا تافيق الهان الفرحان الشهداء يا بابي جنوان فرجاد في البلدان يا تافيق الهان الفرحان الشهداء يا حلو سيرة من نظام صيب الساعة يا حلو سيرة من نظام صيب الساعة يا حلو سيرة من نظام صيب الساعة يا حلو سيرة من نظام صيب الساعة